درود هموطنان عزیز برادران دوستا، امیدوارم که یک شما خوب باشید. از این بابت یک کلمه را کم کم استفاده میبرم. محترم بچه ها، مرد ها، پدراتون پیش اکران دور کنین و تماشا کنین که یکی اگر خدای نکنه پدراتون کسل وهمک داشته باشه، وهمش میقفه. وهمک رنگی پریپات کمیشه، یکی وغاز کده میرود، دوی کده هم تمام علم شد از سر شما خالی میکنه. برای همون نوارای ما را از پدراتون یک طرف، یعنی پدراتون پیش اکران دورتر مونده تماشا کنید. خب دوستای عزیز من، راستی یک سوالایی که به منطق به مضمون یک چند آمادگی بسیار همی سوالا می نویسند، در برای که من فقط در درون ماشین نوار میکنم. خانه داری و اکثرش طلب بود کرده است که من جواب بدم که من خانه دارم یا که ندارم. در همین حالت گویا که میدونید من خدمت چه خیلی حس میکنم همین سوال بخونم. وقتی زنگیریم در یادم میزنه، وقتی زنگیری ده اخسقالی میرفتن، بعد همون دخترها یا که دخترها قطعی بعد میگفتن که استریچات برو، یعنی که قطعیش گپ زد. گفتم چه خیلی یک ببینین یک دیگر را میگه که ایو طرف هم بگیم ینگاش اپاش خش تبور هست، از این طرف ما مثال گیریم، ما مثال یگان دوستم قطعی یا یگان انسان قطعی میبرم، اما دختر قطعی پروست بینیم گپ زنیم یک دیگر ده، یعنی که معقول میشیم یا نمیشیم. اینجا یگان جای لبوف نه، پروست در یک باغ یا در یگان چای خونه یگان جو در شیشته یک کم تر صحبت کردن. نو اکثر چیزا در باغ میگذره. دخترها رو اولین سوالش همین بود که خونه داری، ماشین داری، دیگه جو کار میکنی. همین سوال بود و همین سوال هایی که شما می نویسین من خدمت باور کنم شعبچه احساس میکنم که نو زن گرفتیستم. یک کم ترکه از خودتون، از بگیم اما حرفاتون، از اما سوالاتون بگیم که بشرمی. نه خود مرده که دت زن داشته باشه خونه نداشته باشه. خیلی البته که بگیم که خدا را به عدد شکر بگیم هست یک تنه دتا بگیم اینجاشته اونجاشته بگیم هر داشته زندگی هست. اما اگر که کدامید که سیم شیدنی باشن که این سال دو دسته باشه، برای سیم زن ولی خونه ندارم، ولی بگیم ماوش من فکر کنم که نمیرسه سیم زن ده کوارتیره، یعنی که خونه سنیمت کردن این کار کردن. اگر نستروین باشین که سیم زن شیدنیه، با فکر میکنیم اگر هم با یگون کم ترک یگون کار بورا کشوتر کنیم و قدرتی سیم کوارتیر گرفتن در خونه گرفتن در زورم برسه، اگر ما هیچی هم نداره. اما خونه شخصی ندارم در اروپا، خونه شخصی ندارم، اما خدا را شکرش بگیم که سلیمت میکنم. در جای مردم اروپا خودش ندارن، بسیارش ندارن، یعنی که اوچیرت در استودگی هم نوبتشون بیاید و زندگی هم کنن که کوارتیر وری زندگی میکنن، یعنی تو پولیو تمام نشوه همون کم کم میتنه، ماهانه مثال گیره میتن، تو پولش تمام نشیدن و خونه از او حساب نمیشه. یعنی جوان ها را بگیریم اگر یوشو خونه ندارن اکثرش، شاید پیروژ همون پولای خونه شونه کار کده اترابوت کده خلاص کده دارن، اکثر جواناش میگیرن از حساب دولت بگیم کم کم میتن. تو بگیم 30 ساله 25 ساله خونه میتن. البته که این چیز ما هم آرزو میکردیم که در وطن ما این چیز میبود که جوانای ما عذاب نمیکشیدن، مثال 20 سال 30 سال هم باشه کم کم همون پولش داده خونه را گرفتن. این چیز اگر در کشور ما هم میشید، رنگ همین دولت ها یعنی یک ساختارهای درست میبود، اگر من فکر کنم که خوب میشید، یعنی از نگاه ما خوب میشید.
ва то ҳол ки ман шаҳрванди кишвар нестам, яъне хеле гирифтани хеле хона иҷозат надорам. Агар ки ман шаҳрванд мебудам, баъд аз ӯ гирифтани ҳам хеле хонае бигем ки ипотека мегӯям баъзе ҷода ва дар ино ҳам хеле бигем ки ҳаст ки мегирӣ ҳамун мисли ипотека моҳона бигем мисол $100 меспорӣ, $100 $120 меспорӣ. то ҳам пулш бучида чӣ қадар срокша дроз гирифтӣ, ҳам қадар моҳонат кам мешава. Агар чӣ хона срока ки кӯтоҳ кардӣ, моҳонаш зиёд мешава. ҳамин хеле аст дӯстои азизам. ва хоҳиши ман ба ҳамун мардакҳое ки ҳамин савола менависед, бигем ту хона дорӣ ё ки намедонам дар ту мошин дефир мекунӣ ё ки дигар ҷода, камтарак шарм бидоред. ин савол дар асл духтар мета дар бача ки ту хона дорӣ, мошин дорӣ, ира дорӣ ё ки дигар чиза дорӣ. ин чиз бояд шармӣ боша. мардак дар мардаги савола додан ин чиз шарм боша. ҳамин саволҳо ҳам нишон мета ки ҳамун мафкура, маданият, паст рафтагӣ ҳамин мардума нишон мета ки ту нами дараҷа мафкура ва маданият паст рафтагӣ аст ки мардака савол мета ки хона дорӣ гуфта. медонӣ намира. Шарм аст дар асл бигирӣ ин чиз. Шармовар аст ки я мардака савол мета ки ту хона дорӣ. Хонаи шахсӣ надорам. лекин квартира дорам. Худоро шукраш. Агар сахти бад зиндаги кардани хоҳӣ қатъим, майли фикршам мекунем аввалу када гуфтам. Барои ҳамин дӯстои азизам дар навиштани комментария аз ҳамуҷам мафкура ва тафаккури шумо дида мешавад. Барои дар ҳамун мавзӯъ бинависед ҳамун комментариятона. Яъне мавзӯъ чи аст? Дар ҳамун мавзӯъ фикр дошта бошед, бинависед. Агар ки фикр надошта бошед, ман фикр кунам ки хеле саволҳои беҳудаву баҳудаву ба тафаккури ӯ, як инсоне ки хона дора, ӯ ҳақ дора ки гап зана. Як инсоне ки хона надора, ӯ умуман ҳаққи зиндагӣ кардан надора, ҳаққи гап задан надора. Тафаккур ва мафкураи пасти ӯ иними чиз аст, дар сарошон тов мехӯрад. Аммо ту хона дорӣ, надорӣ, ту шаҳрванди ӯ кишвар ҳастӣ, ту ҳаққи гап задан, ҳаққи камбудиро гуфтан дорӣ. Ин дебилизм дар ватани мо ҳаст ки дар ҳамун тарафҳои Азия ҳаст, мухолиф террорист мешавад, мухолиф хоини миллату ватан мешавад. Аммо ҳамин давлат ба нами қадар пешрафтиш мухолифи худша дорад. Мухолифе аст ки дар парлумон ҷо дорад, мухолифе аст ки ҷо надорад дар парлумон, лекин мухолифати худша мебироя мекунад. амрико аст, мухолифи худша дорад. ҳаст инсоное ки аз баъзе чиз розӣ аст, ҳаст инсоное ки розӣ нест. Лекин ягон кишвар мухолифи худша террорист экстремист намегӯяд, хоини миллату душман намегӯяд, қатли куштор намекунад, мегӯяд мухолиф аст, ҳақ дорад баён карданда. Ва бигем дигар фақат ин кишварҳои ҳамун Азия аст ки барои чӣ ин ҳамун мафкура, маданият паст будани ҳамун раҳбароро нишон медиҳад ки мухолиф террорист экстремисту хоин аст. паст будани мафкураи уна моро нишон медиҳад. худ чун ки ҳам хеле мафкураи паст доранд, ва инами тарафдорошон ҳам инами аҳвол карда мондагиан. хона дорӣ мега. О ту мада шука нестӣ? Ай ман мепурсӣ. Ман хона дорам, надорам. О гуфти ҳамун рӯзҳо ки ебиёт айтра ки ман дорам хона ё надорам. Ман паспорти тоҷикӣ дорам, шаҳрванди ҳамун кишвар ҳастам ва ота бобои мо дар кишвар саҳм гузоштагӣ аст. ватани маст, ман ҳақ дорам аз камбудии ватан гап задан, ё ки як инсона қабул кардан, ҳамчун президент ё қабул накардан, ё мухолифат кардан. муҳим аз ҳамун риштаҳое ки ҳаст қонунгузорӣ ман бера набиромадам. аз риштаи қонунгузорӣ бера набиромадам. тамоми қонуни рӯи дунё и ҳаққа мета мухолифат кардана. ҳамун келинакое ки ҳамин саволҳоро метиҳен ку шарм надошта хона дорӣ надорӣ. ин ҷавоб барои шумо буд. ва ман ҳақ дорам.
این مفکوره پست شما و مفکوره پوسیده شما است که یک انسان مخالفت کنه دشمن است، خائن ملت، تروریست، اکستریمیست و غیره هست. این مفکوره پوچ پوسیدگی شما است. نه که تمام کشور، تمام دنیا یگان دولت نیست که مخالفی بگیم که قبول شده در پارلمان یا که بیرون از پارلمان بگیم که یا که یک مخالف باشه. نیست در دنیا که تر چیز نباشه. هست همه دنیا ده، تمام کشور ده هست. حتی که در داخل یک عائله 4 اکه و دودر به مینین یک دیگریش حالتهای میشه و مخالفت میکنه. شما صاف نمی کارتوشکای پوسیدگی وری مغز سراتون که هر کسی که گپ زد دشمن است، این خائن است، این خوجه خارجی دوره، این میخواد تاجیکستان ای تکنه، نه خوجهشون میخواد تکنه، خوجهشون تا میکنه. این مفکوره پوچ شما است همتون عزیز. برای همون اگر همون شو کردنی باشین خیلی نمیو کای دور نتین، همین کنکریت نبگین که اصلا مرا گرفته خرونده میتونی، ما میخوام تو دا برسم هم همه خیلی بنویسید، ما فکر میکنم این مسئله که خونه داری نداری، در داری نداری، تو چی در ماشین هستی، تو چی در اوجه هستی، تو چی در ایجه هستی، تو چی در اوجه هستی. برای همین ماشین گرفتن خریدن در آرزوی ماشین راستی اگر خیلی سریوز نگاه کنیم، اکی ماشین تنها برای ما یک درآمد است، سریتس و دیویژنی میگن که هم خیلی یک تکنیکی که چیزی که حرکتی ما هست. اما اگر سریوز بگردیم نگاه کنیم، 10,000 جوانهای تاجیکستانی خصوصا در آرزوی یا خریدن اینمی ماشین ده روسیه رفتن مردی کاری و کشته شدن، غلطیدن مردن، بیمار شدن مردن، خنک زد، سلامتیش از دست داد در آرزویی که بیچاره یک خیلی ماشین بگیره. برای همه ایجای تحقیر تنقیط هم نیست، اما بگیم عموما میگیریم. از بس که نمی حیاتی مردم تاجیکه نمی قدر نمی کارتوشکای پوشیدگی باری فکر میکردگی انسانو نمی تلخ کرد برای دزدی خودشون و نبیره خودش قطار قیمت بها ماشینو را خریده آوردگی گفتی همونگا پولی بوف در ماشین داشته است و مردم تاجیک بیچاره برای اپل میخرم گفته همه احوال ده زدگی است. یعنی کشته شدن، پدرو از فرزند، فرزندو از پدر بگیم که مانده. باقی سلامت باشین هموطنای عزیزم و امیدوارم که همون کامنت میکردگی که خانه داری گفته کامنت میکردگی ها جواباتون گرفتی. سلامت باشین.